markaan joo waa markay tahay waa xustaa bisha November, bisha November yuu ii yeeray isu diyaari barnaamij baan kaa dhigaya oo waxaan ihi jaale eelgaabta xabadda ka socotaa bisha labaad waxa weeye bisha 11aad bisha 12aad bisha 3 bilood kadib waa waxa macno male waa la joogay arrintii waa sii qasantay waxa weeye maaragtay yuusuf ilaahay wuxuu qalibahayo wax celin kara ma jiro jabhad wadata maaragtay cabdibile iyo ak inay maaragtay dowladdii afrika ugu xoog badnayd military ahaan inay ka eedo waa wax ilaahay idma weeye ismaadnaan lahayn way dhacaysaa markii su bilaabanaysa waa la arkay wax inay jiraan weli waa la joogaa oo maaragtay laakiin way soo galgaleen waxaan garanaya habeen anuu guriga jooga nin baa isoo wacay oo adu gruubkan habeer geeriye maaragtay u ahaa maaragtay jeclaa in xukunku dhaco markaasuu yiri wasiir cadow waxaan kuu sheegayaa wuyi muxuu ahaa saldhiga boliiska ee ku yiri fursada agteeda jabadii qabsatay malhuba waa xamaraadna joogtaa ya xamaraad joogtaa malhuba ha subaxii meesha xamar tagnay wixii waa kalaa waxaysbeen waxaa la qabtay shirweyne soomaaliya waxaa lagu qabtay bila baydhaba oo laga hadlay arrinta maanta sii tahay qabaa'ilka qeyb laga soo geliyey dowladdana 25 baa soo gashay anigu 25 ka mid ahaa markaasa waxaa la hayaa maxaan subinaa bood nin la oran jiray iyo maaragtay hadda waa nool yahay maaragtay jenaraal galaal maxamed nuur galaal waa nool yahay iyo nin kale waxay yidhaahdeen wax heshiis la gaarahayo ma jiro cabsida way ka baxday hadee waa dad yani oredi way soo galeen dalkii way ku jiraan waxaa marka la gaaray maxamed saa bare in la sawootiyo shirweynihii wuxuu isku waafaqay maxamed saa bare maxamed abshir uu ku jiray dadka macaaridku ah dee waa kii dadka la xili waa ayaa wuxuu soo jeeshay muxuu ahaa xuseen kulmiye oo markaa ahaa guddoomiyaha baarlamaanka waxaa la yidhaahdo madaxweyne ku meelgaara weeye muxuu ahaa jaamac yarane jaamac yarahan weye ha noqdo waa la isku waafaqay xawaadla badanaa markaa baraha minister ah oo uah maxamed saa bare u ah waa la isku waafaqay xaggaa la tegay adigu waa ogolaaday maxamed siyaad ya waa ogolaaday maxamed siyaad waa loo tegay waxa waa lagu aqbal waa u tagnay anagoo guddaa loo diray maaqaan 12 baan ahayn wuu dhegaystay markaasuu wuxuu yihi keliya guulaysta wax kale waa ma ogoleen aniga waxaan arhi siyaasi mihi mana ku jiro siyaasada mana doonahay baan arhi dixi lagu dhiibana ma qabanaysid haddaan ku socdaa haddii waxaan arhi baarlamaanka intuu fariisto wax aqli geli kara maaha baan arhi iyada cabdullahi maxamed waan doonanay anugu maya ma oranay arhi laakiin xil aan doonahayo ma jiro arhi aad baan ula hadlay in la waxay hadda waxaa jira yuusuf hadallo badan aan maqlahayaa waa nin weyn xantiis ma mooga wax badanaad maqlaysaa hay maqlahayaa maxaa ka tiri laleeyahay yani may aniga ima khusayso anigu waa u caddiya qof kasta waa u sheegaa inaad siyaasad ku jirin anigu siyaasad kuma jiro mana doonayo nin hadda siyaasad waa anqaltaagahaya mayhi laakiin yuusuf waxaa aniga weyn waxa weeye waxaan soo maray cadaabkii dagaal sokeen soo maray soomaaliya hadda waa soo kabatay 3 madaxweyne ayay hadda maraysaa maya cabdulaziz maya shan bay maraysaa cabdi qaasim cabdullaahi yuusuf sheekh shariif xasan sheekh maxamed
عبد الله فقد شن بمريسا وترتبت وصاك بصدق الحمد لله هل كان هذا فرنا نبض ما هيسنا مركان جوج استاد بامريكا وانو ان اكش غينا ان ان واحد نسيان حق هبكة واحد يجري ذاته فرنا معانك فرنا نبض معك فرنا هذه نبض شرين نول ما شرته وحان أنا قوى حوية هذا دوت بسعته ونوجي لما لقومه يشينن شركي مالتي معها لو سمرب يعني نوع دور شد لقومه يشين نوع دور شد لقومه يشين ولي قال الله قدي والله ساري قدي ولي هذا ما بلاوني وسبري من سركينه وادعي وادعي مثل من سكر نن مالتي سياية جوا وحن على حال مقلة هي إن مالتي بونت نكي مثلها ما يمانين جو بلانا ما يمانين قديقة ها داتك مثلها قديقة ها شان يوتو مانك لليوا إنا يمادان وي وقت ونا واسع الله وحان يوسف عاد اقتهي قديقة مدح بانا دورة شادة وحو الشيغي أنو رقساني راديان كرقساني لابد دورة شو قف إيو عط وحو باحان تهي وحلي هذا بايومتريك وحلي هذا وحو قدما قدما قبل وحي تري بلا بضان بيشكت نوري توم بلوت بيشكت يوباهان ايا ايا دقال الى كونتر مليان ايا واحك بضان ما هي نيتر هادي سيد الدن لو سوبيو انتا صو بلوت يسيق غالان ايا وح مركا مركز تابا بلو غالان ايا وي امسانو غالان ايا انا كا عبد الله عدو أهان وحن قبى وح ويا وح أم مسن نبض دوي نبض هدي شرع جيل دورن لجوء ذهشين سيد لجوء إلى لنا وح ويا وح لجوء إلى لنا وح ويا مرك أوريسا تتكن معارض كهذا دورد محافظة أنت كزوجي ومعارض كوي معارض كي دورد وإني وذهشين كوي إيشو طيعانو وح وذا قوستان مركز أي وده هلا هيان إني أهميه دو كرسيان نبت قريدة هي أمد صوم عدن تيضا كرسي أنا لفيرينين كرسي الله ما فرنيه هي عدن نبت يجرين مركز هلا هشي هذا هذا هلا هشي أنا وحلو هشي هلا قول دورشة هلا هذا وكو ما ها وهذا اللي هي وحوي أنا وحريتين هبيد يعني وبحال هي لنا هذا نقيم أيه وقنيانا ومارة حلبانا أفكو يكسر وقراء وحالي إذا مفاها وهل هي مقعي ساتي غمغان طلحة ميا إياه حلبان طلحة طلحة لن أروا قالنا وفانوا قال لن أقول لهوي وحيون أنك برلمان أبوش أنك قوانك قاري مدح وينو واسيحي كاسا جرا قبلوا مبكين كران مفاهم gobolada malaha sharciiga dhexe malaha sharci dhexe waxa iskale baarlamaanka nimanka baarlamaanka waxa geemadeen waa gartay midas waa arin cad weeye een arinta prime ministerku arin sahlan ma ya doorashada madaxweynaha hadda wuxuu ku jiraa marxalad laga sugeeyo raisul wasaare inuu magacaabo doorashaduna wax sahlan ma aha wax tala ma ka siisay mise kulo xiriiray oo asnaa ma warsan lama seen أصلاً إيه مورس أنا مسين، وحنو شيء وحوي مرت الدماغ كله نقل نقل معها. فصح. هذا وأنا وحن قوى ما عمر بعمر كسر جري مدبضاً. برامج واجوجا، وكير تكروي. برامج كواجه وكير تكروي. أنت كير تكر وجرى ما عمر قوسعنا يا. فصح. نبدي واجفته. أنت كير كوجرى هل جارو إلا هشيو هبكي دورس أود عليه. marka hadda adu wax leedahay maamulka si caadi ah u socda wax qaladaha weyn oo jira male waa kaartii kaba sidaana wax dhibaato aniga ma arko aniga maamulka kusoo jiray wax dhibaato ma arko nin prime minister ku milgaara oo yaala magacaabay oo ahaa deputy prime minister ahaa golaha wasiirada khamiis iyo waa faristan tikoris waa faristan wax dhibaato ma jiraan waxa weey marka in lagu heshiyo habkii doorashada maamulka waa jiraa dalku waa nabad weeye هذا لا مارتي دكان سكيا ما دين هذه ما أنت اللي هي عبد الله فرماج ما أنت هذول اللي هي لها
عبدالله أحمد عدو طلع يقصي برايم منستر كا أن من تقدم من ذلك ما ملكي سودي لها طلع إن كاتين لها والله وأذكتها يوسفو وأذكتها وأذكتها بحاجه واحد وهي مروحة إيقاذي كرة مارتي معها ننشعيل بإيقاذي كرة ننشعيل كاسنا الدن وعليك تقول نقول ومتى عنو واحد قا واحد وهي ملح وينه إنه سوبيو لا تشف ربضن إنه سوبيو أسأل على كرة دستوريا أساس كذا ما قاعد أودي سي ما برام مثل كذا أسأل تهدو كان سي هاي سنة وكان جوجا هيني وأنا قلت بعد ما تام شفته أو دورشي لو لا دعوك الله تعالى اللي صدقوا وعيلك واحد وحوي دورشدي وي عيلك رنت إلا هذا ودورشدي دورشدي إن لو شيء هبك دورشدي ما ملك واسع الله أوكي مرك واحد لدي كرا وقت كي بأرد هي دورشدي مرك ورمال الصبنية أنا جا كعدو أهان أنقف سنادو وقت كي مهم معها إن لي شيء مهمة إن لي شيء يا مهمة هدي أي كدر سنتو بلوين مشكلة مش نبض ما صعدت تركوا النبض هدي كهر ليشين كر هل ليشيو وعن قباني وعوي حوق إلا صار إن ليشيو معارض كي دولة إن ليشيان أو يكون ليشيان هبك دور شلا هدي مركا وقت بسيء صعوبة هكون ليشيان وعي أي كدر الهاين إلا وعي عديسي قبل قدون كا دور شلا وعي عديسي إن وقتي أن لك أن لسوبين كرين وقتي هذا هري إن لسوبين كرين دور شلا الرمل لسوبيو وها ماتي رجي لسوب بدري كجري انت ان جو مركان جوو يمد واسنت كي مركاس امبول مر واسنت كي مركا لباد او سفيركا لغا غديغا مريكانكا وها ويا كون 900 86 ومركز مركا محي عبد الله فرماج اسغنا او ايمانيو ودبلوماسيين تقني بوها لكن انا هدان كاي ندانير بوها وها مركا لو سو بدلي انو نودو حوغيا كوات ارمها مامولكا حسابها مامولكا من في فرعون بوها مركا انو وا مرتي ما الى في امريكا سو ويري وحان ربا جا سفير انا وحبرته وسود ما يقول كي سرى جامعات انا قالوا واي همار لك الشقاء ديدنا ما نقبطا وحا مركا كوهنا سي رك كمدا عساك دادك اي اسو جفنيين رك كمدا او ماشي جوغي هذا انت بس اكون سفارد ده ننكري مركا ادير هوسو قدري وبحي وقت قلبت ايد بحي مركو سول لابتو او صفاد الحيره هيو شغل بالله هي اله بك بودهي مركو دمهيو هي وحال ربا مامولك ايو حسابها هدا حساب غير اساس كلي مشارك اساو حينيو وسوبني شغديس وقبني وها مركا مال تقار با هناسي وعليهن معها مره مركو سو قالو وريا محمد فرماجو و سفير وكودونه وكود ما تسوي وكودونه انا والله صدق بس ويسو قال هي سو توس قصه قول ويسو قال هي بس مصروها بس شعاده و انا ساعدي ولد حريص برد اسوق هرايا وشغيني هبيك وشغيني ها وقت اول واحد مركو حادو قلاتي هشيسكينا وحوها جامعتي سنه انو دكتو شغلين قبت شغل انو قبتو وكبحي مركم ها قاربا او اد او هناسي وحتى وان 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 كاين كتري مركم واحد تي ان ربي بروموشن ان سوبيو نمبا سوكن لها نينكي اوغي بير برو ارغو هذا هلكا يدو لا جوغو ايا مارتي ها وها بلاودي سوماليا اني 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 ليلي غطو